منع کیتی ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ یار، تساں اڄ میکوں سݨاؤ ذرا، ایں مامل دے وچ مزاحیہ کوئی کم تھیا ہووے۔ آپاں کم تاں سارے ݙینہہ کریندے ہیں نا، کوئی ایجھا لمحہ ݙساؤ جیڑھا مزاحیہ ہووے تے دلچسپ وی ہووے۔ یا بھائی جان، ہے، بالکل ہے۔ جیڑھا ہک ݙینہہ نا ساݙے کول نا ماما لکڑ دا کم کریندے، کٹر تے گراری والا چا تے آ ڳئے۔ بھئی جے نا آکھے ساکوں ایندی نا بور ایندا کھلا ہے، سوراخ کھلا ہے۔ تے ساکوں نا وچ واشر یا کوئی شے ایہو سویں لا ݙیندا۔ سوراخ بھئی سائز بڑی وݙا ہی سائز دا چاہیدا ہے۔ تے اے بھائی کول چا ڳئے دلشاد کول۔ اڳاں اے ݙسیسن کیا تھئے۔ اچھا، مامے یار میرے کول ہے نہیں، بلیڈ چا تے، میرے کول ٹائم کائنی، میں خراب دے کم کریندا کھڑا ہامی۔ تے میں انہاں کوں ہک واشر ݙتی ہے، میں کہ ماما اے چا ونڄو، تساں طارق کول ونڄو پئے تے اے ویلڈ کراؤ، بعد میں ہک ٹول لا تے سیٹ سوٹ کر ݙیساں۔ ول ہݨ مامے یاری ݙسیسن بھئی اے طارق کول کیویں چا ڳئن، کیا آکھن۔ سئیں، جیڑھی انہاں واچھل آکھیے نا، او واچھل میں کائنی چایا، واچھل چا آیاں وݙی۔ تے طارق بھئی تساں اے ویلڈ کر ݙیو تے بلیڈ لکڑ کٹݨی ہے تے بلیڈ سدھا چلے۔ تے انہاں آکھیا جی اساں کاریگر ہیں، ساݙے کنے وݙے وݙے بلیڈ بݨ ڳئن تے اے کیا ہن؟ ہاں۔ تے میں ڳیا اتھوں بلیڈ چا تے آ ڳیا۔ تے میں کہ تساں سئیں اے بلیڈ ویلڈ کرو تے میں اݙوں کنے تھوڑا جیہا چکر لا تے آندا پیاں۔ تے میں جیویں چکر لا تے آیاں، بھائی جان ہوݨی راڈ رکھن ہکی سروں، ٹھار ٹھار تے کیتا نے نا، انہاں پورے بلیڈ تے نا راڈ یکدم اے گھمائی ڳئن۔ بلیڈ دے اُتے چڑھے ٻیٹھے۔ ہاں، بلیڈ دے اُتے چڑھ تے ٻہہ ڳئے۔ میں جیویں واپسی آیاں تے بلیڈ دی جیڑھی میں حالت ݙٹھی ہے تے میݙے کول برداشت نہیں تھئی۔ میں کہ بھائی جان ویلڈ کیویں کیتے وے؟ انہاں کہ میں ایویں راڈ گھمائے۔ میں جیویں بلیڈ کوں ݙٹھے، بلیڈ دا او سٹائل کیتی پیا، اس طرح کجھ اس طرح ہویا پیا۔ میں کہ یار، انہیں لکڑ کس طرح کٹݨی ہے تے ایندا سٹائل اس طرح ہے۔ ایں آکھے بھائی جان تساں لا تے چیک کرو۔ گرائنڈر مرائنڈر لا کے برابر کر ݙتا۔ تے اے لکڑ صحیح کٹسی۔ میں اُتے چا کے ڳیا۔ اچھا۔ اُتے چا کے ڳیا نا پھر۔ ہاں، اے مامے یاری میرے کول بلیڈ چا آئے نی۔ او جیویں مامے یاری ہݨ ایکشن کر تے ݙسیا نا، او بلیڈ بالکل ایویں تھیا پیا۔ میں مامے کوں آکھے، ماما، اے کیویں ویلڈ کر آئے وے؟ آکھے، طارق کیتے۔ میں کہ اے تاں نہیں چلدا۔ ماما آکھے، توں ایکوں چلا، میں نال پلیٹ ہے نہیں، فٹ فٹ کر تے کجھ کریساں۔ سیٹ ہو جاسی میں۔ ہاں، ماما آکھے سیٹ تھی ویسی۔ میں کہ بالکل نہیں چلدا، میں ٹول شول لا ݙینا، بور اوکے کر ݙینا، باقی ݙیکھ گھنو تہاݙا نصیب چلے نہ چلے۔ جیلے میں مامے یارے کوں سیٹ کر کے ݙتے میں، مامے یاری واندے لے نہیں۔ ماما ول ݙساؤ، او بلیڈ کیویں چلدا ہے؟ میں اُتے جا کے لا کے نا چیک کیتا ہے، سو جگاڑ لایا ہے، میں کہ سدھا ہو جاݨا ہے ہݨ اینے۔ سدھی لکڑ کٹݨی ہے۔ او استاد ہوݨی دے ہتھ لڳے پئے ہن بلیڈ کوں۔ تے میں جیویں، استاد جی، جیویں میں اُتے لایا نا کٹر تے جا کے، لکڑ وچ ݙتی ہے، انہیں پتہ ہے کس طرح دی کٹائی کیتی ہے۔ پہلے تاں سدھا کٹدا سی، اس ٹائم انہیں کٹائی اس طرح کیتی ہے۔ تے میں پریشان ہو ڳیا۔ میں کہ استاد ہوݨی دے ہتھ لڳے پئے ہن، انہیں لکڑ اس طرح کیوں کٹدا پیا استاد جی؟ استاد جی، او لوہا ویلڈنگ نال ہارڈ ہو ڳیا ہے۔ او تے کرا بھی ایویں۔ استاد جی، تساں تاں آرام نال ویلڈ کرݨا ہے نا، ٹھار ٹھار تے کرݨا ہے ویلڈ۔ بھائی جان، میں انہاں کوں جیڑھی واشل ݙتی ہے نا، میں کہ اے والی واشل کرائے، بس تھوڑے جے ٹانکے لاوے، آپاں کوں بلیڈ چل ویسی۔ انہاں او واشل کائنی لائی۔ میں خراب دیاں، میں او چیز سمجھدا، میں نہیں سمجھے۔ انہاں کیا کیتے، واشل ٻئی چا کے تے اندر پورا پورے سائز رکھ کے ݙوہاں پاسوں ویلڈنگ کر تے لہراں چھک کے تے بھیج ݙتی۔ بھائی جان، انہاں بلیڈ نال ظلم کیتا ہے۔ انہاں نوں طریقہ نہیں ویلڈ کرݨ دا، پتہ نہیں کیا مسئلہ ہے۔ بلیڈ ہوندے ہارڈ، او ٹیڑھا تھی ڳئے، او کتھوں چلݨا ہے؟ بس بھائی جان، ایہ کہاݨی ہے۔ او نہیں سب بڑی۔